بلوچستانہ ہارو ایروپانی تاوان باری برجاہیں دیگی 4 مردم بیران بتگی مردمانی کے ساس 202 چلو یکا سر بودگ مروچی اگست 28 تاریخیں روچ یک شنبے ای وحدی بلوچستانہ صوبے ہفتیں گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بولیٹن صحبے احوالہ منا مقبول ناصر صحب وشبات درود پر شما بلوچستانہ ہارو ایروپانی تاوان باری برجاہیں دیگی 4 مردم بیران بتگی مردمانی کے ساس 202 چلو یکا سر بوتگ بلوچستانہ ترندیں ہارو ایروپانی تاوان باری برجاہیں حساب و شمار ردا بلوچستانہ ای سیلاپا 61,000 بان اثر مند بتگ وحدی کے پیریگیں ہوراں کوئٹہ 2 مردم او زیارتہ 2 مردم بیران بتگ وحدی کے مستنگا 1 مردمی بیران بتگ بلوچستانہ تنیگا بیران بتگی مردمانی کے ساس 202 چلو یکا سر بتگ وحدی کے چری سیلاپا 108 مردم ٹپیگ ہم بتگ جل مکسیہ 380 مردم چہارا رکینگ او محفوظ جاہیا سرکنگ بتگاں ڈپٹی کمشنر جل مکسی ڈاکٹر شرجیل نور حکم پدا بوجیگ نولو باڑا کنگ او لیویز او ضلع انتظامیہ آرا گٹ بتگیں 380 مردم در کتگ او محفوظ جایا سر کتگ ڈپٹی کمشنر گشتگ کے موجودین درستیں وسیلک پہار آماچانی کو مکہ کاربندگ بوگاں پاوتی محلوق کے کو مکہ مدام جاڑی گئیں نئے گدانے رستگ او نئے کے ورگو وردن کوہلوے ہار آماچانی حکومت خلافہ ظاہر شانی ترندیں ہورو ہاراں کوہلو ہم سک اثر مند کتگ او برجاہیں ہورانی صوبہ ہار آماچانی جنجال گیش بتگاں محلوکپا نادز رسی انتظامیہ علاپہ ظاہر شانی کتگ ہار آماچیں مردمانی گوشگیں کہ مارا نئے گدانے دیگ بتگ اور نئے ورگو وردن چھا گوجنا میں زہگ مر کے کنڈگا سراں وحدی کے وسیلگانی گوشگند کے ضلع انتظامیہ کرہ گدان او کمکی شیو اسباب الاس بتگاں آر آماچے مردماں تحتانا پلاسٹک سرادا تک او چاہو روتا رکھے نگاہاں او بے وردنیا کسان زہگ چی ولن تو واب کپاں بلے واب چراہانی چماں سستگ زندے ہمک معلومتا ہارا چراہاں دور بڑتگاں کوئٹہ گیسے پجارینگ محتل بتگ ایل پی جی گیسے یک سیری 400 کلدارہ بہا بوگائیں کوئٹہ آترا پہ دماغاں سوئیے گیسے پجارینگ محتلیں ایل پی جی گیس کے سلنڈر مانگی جگ بھی اشیے یک سیری کوئٹہ 600 کلدارہ بہا کنگ بوگائیں وحدے کے آترا پہ دماغاں ایل پی جی گیسے سیری 400 کلدارہ بہا کنگ بوگائیں تربت ٹیچنگ اسپتالہ گٹگانی واڑہ آرو پلانٹی جنک بتگ بلوچستان جہاں سلامتی وزیر سید احسان شاہ نیمگا تربت ٹیچنگ اسپتال گٹگانی واڑہ ڈائلسس مشینانی واسطہ نوکیں آرو پلانٹے پوجارینگ بتگ چریشہ گٹگانی نادراہانی گٹگانی صاحب کنگے عمل گہتر بتگ نوکیں آرو پلانٹے سوابا نو یکیں واحدہ بازے نادراہی گٹگ صاحب کنگ باں بلوچستان نیشنل پارٹی بنجاہی بیانہ پیڑنگ آباد مستنگا ڈگری کالج مستنگ پیسریگیں پرنسپل صالح محمد شاد او مستنگ بار ایسوسی ایشن پیسریگیں کار مستر ایڈوکیٹ عطاءاللہ بلوچ لوگ سرا اوروش او اشت مردم دستگیری ایر جنگ بتگ بیانہ گوشک بتگ کے استان کارندہانی اوروش سوابہ 2 مردم سک ٹپیک بتگاں بلے ای ہم دستگیر کنگ بتگاں او بلوچ شرف و عزت لغت مال کنگ بتگ بیانہ ای واقعہ ایر جنک بتگ بیانہ گوشک بتگ کہ یک رندے پدا بلوچستان جاوران نگے کنگ کوشش بوگائیں کسارا ای واقع اختیار نیست کیا قانودا ڈالک چار بکن تو بلوچانی لوگانی سرا اوروش بکن تو آہم بجن تو پدا دستگیر بکن تو بے گواہ بکن بیانہ گوشک بتگ کہ استادی لوگ سرا اوروش کنگ و بلوچانی قبائلی دو ربیدگ لغت مال کنگ بتگن تو ای کرد اچ پیما اوپار کنگ نبی بیانہ گوشک بتگ کہ اگاں یک ہندیہ سول انتظامیہ موجود ہیں اودا قانون نافذ کنو کے ادارہ پرچہ اوروش کنا ای ڈولیں اوروشا آ لوٹنگ کے ترسو بیم میں چاگردی بساچاں ای واقعہ شریک کے کارندہانی علاقہ گامگیش زورگ بی این پی پاوتی محلوق کے پہاڑی جگہ اچ پیما پا آموشی ننندے بلوچستان حکومت محکمہ سیکنڈری ایجوکیشن نام بدل کتگ و محکمہ اسکول ایجوکیشن ایر کتگ مزن کارگشاد بلوچستان شنگ کتگیں جار ردا بلوچستان حکومت رولز آف بزنس 2012 پدا بلوچستان سروزیر قدوس بزنجوئے منگا پد محکمہ سیکنڈری ایجوکیشن نام بدل کنگ و محکمہ اسکول ایجوکیشن ایر کنگ بتگ
زور بیگوا کتگیں بلوچانی کسو عزیزانی شالکوٹا ترندیں ہورا سیو افتمی روچا درنا برجا چا سالاں بیگواں ہیں شبیر بلوچے گہار تب ناساز پا علاج اسپتالہ برگ بوتگ ماں زیارتا زور بیگوا کتگیں بلوچانی کوشا پد کوئٹہ ریڈ زونا دماہیا زور بیگوا کتگیں بلوچانی کسو عزیزانی درنا برجاہت بلے حکومتا آہانی لوٹانی سرا اچ پے میں گام گیج نظر تگ دروچا کوئٹہ ترندیں ہوراں سر یلہ داتگا تو درنہا سیو ابتروش سرجم کتگو سیو ششمی روچا چا بازیں سالاں بیگواں ہیں شبیر بلوچ سنگین گہار سیما بلوچ تب ناگتا ناساز بتگ اور نزدیک اسپتالہ پا علاجہ برگ بتگ بیگواں ہیں بلوچانی کسو عزیزانی گوشگیں کہ آہاں ذکے روچا ماں زیارتا کوش آماچ کتگیں بیگواں ہیں بلوچانی چلے پرسی دیوان امدہ دارگی بتگ بلے ترندیں ہورے صوبہ چلے پرسی دیوان محتل داشتگ درنہا بی این پی راشونہ ہم شتگ او امسنتی درشان کتگ ترندیں او پدما پد شلو کے ہورا مدرنا کیمپا موجود ہیں بیگواں ہیں بلوچانی کسو عزیزیں پیرزال او کسان زاک سک نگے گا وائس فار بلوچ میسنگ پرسنز لس کارگشاد سمی دین بلوچا چاگردی رسانک جاہے پیڑ ٹویٹرا وتی ٹویٹی اگشتہ کے حکومت منصبدار و تارا جاڑی کنن تو میں چیر گیت کگیں پترا پسہتے نندن تو بٹاک جنا کہ ماگوں شما ہمراہیں شمے دردانی شریکیں بلے آئی ترندیں ہوراں ماں ماڑیاں پاسودگی وابن تو میں ماں تو گہار شمے شاہی ماڑیاں نے دیما چندے گدانا ماں تلو کے آپا نشتگنت شما دا کدینہ مردمہ ریپینے سیاسی پارٹی او لس چاگردی گلاں بلوچستان آرہ ہارجت او بلوچستان میاں استمانی کمک کانفرنس کنگے لوٹ کتگ بلوچستان سیاسی پارٹی او لس چاگردی گلاں چا وفاقی حکومتا لوٹ کتگ کہ ہارو ایروپاں بلوچستان چا 34 ضلع 32 ضلع تانسرا چہاراں اثر مد بوتگاں پمشکتے ہوگیں بلوچستان آرجت لیکک بھی او دوبار سازگ او بحال کنگ کارانی واسطہ میاں استمانی کمک کی کانفرنس کنگ بھی اس آتا پتخت باج برگ کاراں 10 گلائشیں سیاسی پارٹی اولو سے ٹپانی سرا واد پر ریچ گاں ای مارشت جمعیت علماء اسلام بنجاہی راشون او بلوچستان اسمبلی اپوزیشن راشون ملک سکندر ایڈوکیٹ بلوچستان نیشنل پارٹی قائم مقام کارمستر ولی کاکڑ مسلم لیگ نون صوبہ کارمستر اور پیسریگی اسپیکر جمال شاہ کاکڑ نیشنل پارٹی صوبہ کارمستر رحمت صالح بلوچ اور ادگ راشونہ بلوچستان فورم آف انوائرمنٹل جرنلسٹ اور کچلاک ویلفیئر سوسائٹی بندبوجہ ماں کوئٹہ پریس کلبہ سیلاب تاوان باری تعلق داریاں دارانی نادل گوشیے بن گپا برجم داشتگیں آل پارٹیز کانفرنس درشان کتگاں آہاں گشتک کے پا ہار آما چانی کمک کنگا ازگاری مردم اقوام متحدہ او میاں استمانی کمک کی ادارہ او میاں استمانی انجیوز دیما بکنزاں وتی کردہ پیلو بکنا لکانی صابہ مردمانہ پاہدائے آسراہ یلہ کنک بتگ مردمانی معاش وسیلگ میوہ داریں درچک او فصل ہاراں بڑتگنت او مردمانی جند ڈنانی سرا کبتگنت تیوگیں بلوچستان آپا بکتا آہاں گشتک کہ ای جاورانی ذمہ وار یکی سیاسی گلن تو دوہمی میڈیا ہیں ای وحدہ میڈیا نشتک قصہ جنگائیں کہ گوں شہباز گلا چیچے کنک بتا یک ارزش داریں پڑے بائدین ہارو ایروپانی جیڑہاں دیما بیاری نواب اسلم رئیستانیہ گشتک کے پروفیسر صالح محمد شادے لوگے سرا اوروش او چاپا او دو مردم کوش در کانو دیے چیف آف سراوان او بلوچستان پیسریگیں سر وزیر اسلم رئیسانیہ گشتک کے بلوچستان مدام کانو دے جہاں در کانو دیا بادشاہی کتک یک بدبریں کارے ادا پا زور آوارہ دیگے کانو دے او پا نزورینا دیگے کانو دے پروفیسر صالح محمد شادے لوگے سرا اوروش ایک اپا شر سرپد کنائنے نواب اسلم رئیسہ نے گشتک کہ منگوں پاکستان او جہان میڈیا اور رسانک جہاں دزبندی کنا کہ آزور بیگواہ کتگیں بلوچانی بازیابی درنہا شریں وڑیا کوریج بھی دیاں آیوتی روان داتگیں بیانہ گشتک کہ پاکستان او جہان میڈیا بیگواہ بلوچانی درنہا کوریج بھی دیاں دانکہ دنیا بگن دی کہ استان ادارہ گو میں محلوقہ چپے میں ظلم و زیورکی کنگاں ہاں یہ گشتک کہ استان کارندہانی پروفیسر صالح محمد شادے لوگا اوروش کتگ او بلوچ شرف و عزت لغت مال کتگ ما ای کارا ایر جنے او ملوٹ کنے کہ دزگیر بتگی مردم یلہ کنک بباں بلوچی میوزک پروموٹر سوسائٹیا وتی بیانہ کیج کلچرل کمپلیکس تربتہ ڈنی دزمانجنی او یک جنی آدمی یہ نیمگا ادارہ جہد کنو کے افسر ایاز آشم علاپا FIR ادارہ را زوال آماچ کنگ لے کتگ بیانہ گشک بتک کہ کیج کلچرل کمپلیکس چوش آرٹس کونسل کراچی او ادارہ ثقافت کوئٹہ پیما یک ارزش داریں ادارہ
ای ادارہ میوزیم دمزانتی بلوچ دودو ربیدگے دیم روی دیگ او سازو زیمول کلاس او آرٹ و پینٹنگ ہیل دیگا عبید پا جنک کے طالباں کتاب جاہے لوٹو گزراں پیلو کنگائیں بلے یک جنی آدمی پوتی جندے فائدگ او کینگ صوبہ ادارہ دزمان جنی کنگائیں بیانہ گوشک بتا کہ ماگوں بلوچستان دودو ربیدگے وزیر عبدالخالق ازارہ دز بندی کنے کہ آوتی پرسنل سیکریٹری یا کڈن بکند کا آ ای زالے پلہ مرزی او پشت پناہی مکند آگاں ای افسر و امی زالہ وتی راہ راست نکو گوں ایدگے ادبی او چاگردی او سیاسی گلاں شور و صلاح کنے او ترندے گامگی چس کنے ایشتنت احوال پنوخترین احوالہ میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت ای بلیٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ مناگم بلوچستان افیئرز ٹیم با موکل بدیے تروچ وش بات